السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیر خیریت ہے؟ میرا نام ہے مقصود ویر، تساں ݙیہدے پئے ہمارا یوٹیوب چینل سرائیکی منڈا۔ اڄ میں آیا وداں نعیم بھائی دی دکان تے، کیونکہ ساݙا کوئی پروگرام ہئی، تھوڑا موٹر سائیکل دی سیٹ بݨواوݨی ہے یامے دی۔ تساں میݙے ولاگ ݙٹھو سی، یاما میݙا 2009 ماڈل، اڄ اساں اوندی بݨویندے پئے ہیں سیٹ، جیڑھی ہے نا او تھوڑی خراب ہے۔ ویسے او وی ہے تاں ٹھیک پہلے والی وی، لیکن مینوں او پسند نہیں۔ نعیم استاد آہدا ہے ڄل میݙے نال، میں تیکوں دریے چوں سیٹ بݨوا ݙیواں، تہاݙی اساں ملاقات کراؤں نعیم دے نال۔ السلام علیکم استاد جی۔ السلام علیکم فرینڈ، کیسے ہو؟ ٹھیک ہو؟ مقصود ویر تے اس ٹائم اساں دریا خان ویندے پئے ہیں۔ مقصود ویر آیا سویرے، آکھے میݙے خاصی بݨا ݙے، والاں دی سیٹنگ کر ݙے۔ تے میں مقصود ویر نوں آکھیا، بھائی کدے جا رہے ہو؟ اس آکھیا بکھر، دریا جا رہے ہیں۔ میں کہا دریے خیر ہووے؟ اس آکھیا جی سیٹ پوشنگ کراوݨی ہے تے توں نال ڄل۔ تے میں آکھیا میکوں نال لائی ونڄ، میں قینچیاں لواوݨیاں نے، اڳوں عید آندی پئی ہے، تاں وت ماحول تاں ہوسی۔ عید تے اپݨے اوزاراں دا کم سدھا کریندا پیا جو وت۔ لازمی۔ تے انشاءاللہ ملسوں توڑ توڑ۔ دریے، چلو۔ اے ساݙا 2009 ماڈل یاما، ایندی پچھے تہاکوں سیٹ نظر آندی پئی ہے۔ اساں ایندی اے سیٹ ہݨ وی ݙیکھ گھنو، جس ٹائم اساں بݨوائیسوں، وت ہی تہاکوں ݙکھیسوں۔ ہݨ اساں ایندی سیٹ بݨوا گھناندے ہیں، تے وت تہاکوں ݙکھیندے ہیں۔ ہݨ اساں نعیم بھائی دی دکان توں روانہ تھیندے پئے ہیں، دریا خان پمپ تے ویندے ہیں، پمپ توں تیل پویندے ہیں، وت اس توں بعد اساں سدھا پہنچ ڳئے ہیں عزیز آٹوز ورکشاپ تے۔ اتھوں اساں پویندے پئے ہیں اپݨے یامے دا سائیڈ موبلائل۔ استاد نعیم چیک کر کے تے پویندا پیا سائیڈ موبلائل سامݨے سائیڈ دا پہ، کیونکہ اے ٹو سٹروک موٹر سائیکل ہوندا نا، اس نوں سائیڈ موبلائل دا سفر تے ضروری ہے۔ استاد جی، 200 تے کافی تھیسی موبلائل؟ اچھا، 200 تے کافی ہے۔ استاد آہدے 200 دا موبلائل ایندے وچ کافی ہے، کیونکہ ولا واپس آ کے ٹیوننگ موبلائل کریسوں نا، او پورا تھی ویسے حساب کتاب۔ اساں پہنچ چکے ہیں دریا خان۔ نعیم استاد چنڳا ٹورا ہے یامے کوں، کݙاہیں 80 توں سوئی تے ٹپائی رہی ہے۔ میں اس نوں آکھیا یار میرے تاں وال ہی خراب تھی ڳئے، کیا کریندا ہے؟ آکھے یامے دا پتہ لڳدا ݙیکھ بھئی کتنا ٹردا ہے، 80 توں اُتے سوئی نوں رکھس۔ ہݨ پہنچ ڳئے ہیں اساں دریا خان سیٹ پوشش والی دکان تے، سامݨے تہاکوں نظر آندیاں پئین ریکسیناں لڳیاں ہوئیاں۔ اچھا استاد جی، ہݨ تساں کے ریٹ فائنل کیتا استاد نال؟ فائنل استاد جی، فائنل، فائنل۔ 2 منٹ، 2000 آہدا ہے استاد، اساں استاد دی بڑی منت کیتی تے اساں کلور کوٹ اچ آئے ہیں تے مہربانی ہوسی، ساݙے نال تعاون کر۔ اس آکھیا چلو یار، تساں پردیسی ہو، تساں کلور کوٹ اچ آئے ہو، تہاݙے ذات کاݨ صرف 1600 روپیہ۔ اچھا۔ انشاءاللہ سیٹ تیار تھیسی، بڑا مزیدار سیٹ پوشنگ ہے تے وی آئی پی کم کریندا ہے۔ تے انشاءاللہ جیڑھے شوقین حضرات جتنے ہی ہو، تساں آ کے دکان دا وزٹ کریسو، بڑا مزہ آسی۔ اچھا۔ کم ہی استاد بڑا ٹائٹ وی آئی پی ہے۔ ہݨ اساں تہاݙی ملاقات کراؤں استاد دے نال، جئیں ساݙی سیٹ بݨاوݨی ہے۔ او ہݨ ساݙے موٹر سائیکل تے نا سامݨے سیٹ کھلیندا پیا استاد۔ اے ہے ہݨ دی پراݨی لک ساݙے موٹر سائیکل دی، جیڑھی اساں بݨیسوں نا نویں سیٹ، ادی۔ استاد جی۔ جی، جی۔ میݙی موٹر سائیکل دی سیٹ انج بݨاوݨی ہے کہ ہک دفعہ جلے میں اگر یوٹیوب تے وی لاواں تاں لوگ آکھن بھئی ہاں۔ انشاءاللہ زبردست ہوسی۔ اچھا۔ ٹینشن نہ کرو، سوہݨی سیٹ بݨی۔ ٹھیک، ٹھیک۔ اچھا ویور، ہݨ اذان ہی ملدی پئی ہے، اساں نماز پڑھدے ہیں۔ استاد کول اتھے یاما کھل رہندے ہیں، نماز پڑھ کے آندے ہیں تے استاد نوں اساں ٹائم لیپس لا کے سیٹ بݨدی ݙکھاویں۔ ساݙی سیٹ استاد راں کھول کے اُتے فوم شوم لا چھوڑا ہے، جیڑھے سٹیپ بائی سٹیپ ہن، اے مکمل ہو ڳئے۔ باقی ساݙے اے فوم استاد راں تیار کریندے پئے ہن، ادھر اُتے کالی جیڑھی ریکسین ہے، او وی لیندے پئے ہن۔ ہݨ استاد ہوراں مکمل جیلے کریسن، اساں تہانوں انہاں the review ݙیسوں، آہستہ آہستہ تہانوں ݙکھائی رہسوں۔ استاد جی، ہاں۔ روزہ لڳا تے نہیں ٻیٹھا؟ نہیں، نہیں، ماشاءاللہ نماز پڑھی ہے، نماز پڑھ کے آیا، استاد ہوراں شروع ہن۔ اچھا۔ تے اللہ خیر کریسی، بس سیٹ پوشنگ تھیندی ہے تے توں قینچیاں چیندے آندے، بس کلور والے پاسے سائیں روزہ کھلنا۔ اچھا۔ باقی مشین استاد دی سامݨے لڳی پئی ہے، ادھر اُتے ساݙا ہݨ کم شروع ہے۔ موٹر سائیکل ساݙا ادھر تہانوں نظر آندا پیا ہے، یاما دیاں سیٹاں میٹاں کھول کے استاد ہوراں تے بس کپڑا سر تے گھتی پئن سن نا۔ لڳدا ہے روزہ لڳا پیا استاد جی۔ روزہ نہیں لڳا پیا، تھوڑی تھوڑی نیند آندی ہے۔ سم پوو۔ سم پوو وت میں اٹھا گھنساں۔ نہیں لالا۔ کیوں؟ سم پوو۔ خدا ہی سمجھائیں گھر وانگ۔ اچھا۔ استاد ہوراں ٻہہ ڳئے اپݨے سلائی مشین تے، ہݨ ݙیکھاں اساں اپݨے ویوراں نوں سلائی تھیندی اپݨی سیٹ ݙکھاؤں یامے دی۔ ساݙی سیٹ دے اتلی جیڑھی ہے نا، جس نوں اساں چھت سمجھو آکھدے ہیں، او ہو ڳئی ہے تیار۔ ݙیکھاں ہݨ استاد ہوراں تھوڑا لیندے پئن اتے، ناپ کریسن۔ ݙوہیں بھائی لڳے کھڑے ہن میݙے موٹر سائیکل دی سیٹ نوں بݨاوݨ تے نا، ݙوہیں بھائی محنت کریندے پئے ہن۔ جی کݙے ویندے پئے ہو؟ اساں ویندے پئے ہیں یامے دے مونوگرام گھنݨ۔ یامے دا مونوگرام؟ ہاں، تشنا اوپر تھکے ودے ہیں۔ کیوں؟ روزہ لڳا ودا ہے۔ ہائے ہائے، روزہ توں تاں پیا آہدیں، مینوں کونی لڳا ودا۔ مسئلے تاں نہیں لڳا۔ اے ݙیکھ کنوں زری والاں دے کمال۔ ساݙے منہ دے اتے دھوں کالے چھڑیندے کھڑے۔ سارے۔ اے اس گݙی دا دھوں سدھا ساݙے منہ تے سٹا نے۔ ہاں، سدھا مڈائے مار منہ جیڑھا گݙی دا سائیں۔ تے اس دھواں اے نہیں خیال آیا بھئی اڳلاں کوں روزہ ہووے۔ بس۔ اچھا، اچھا۔ پاکستان دی دنیا ہے بھائی۔ اچھا۔ کجھ وی کر سڳدے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ہاں۔ اچھا، ہݨ اساں ویندے پئے استاد جی ساجد مستری کول، ہیں؟ ہاں، ساجد مستری۔ اساں ویندے پئے ویور ساجد مستری کول، دریے دا منا منایا کوئی مستری ہے۔ اس دے کول اساں یامے موٹر سائیکل دے نا ٹینکی تے ٹاپاں دے سٹیکر گھندے، مونوگرام جیڑھا یاما لکھا ہویا ہوندا ہے، وت اڳوں 100 پورا لکھا ہویا ہوندا ہے، وت رائل لکھا ہوندا ہے۔ او سارے ونڄ کے اتھوں اساں جینوئن، ہک نمبر جینوئن گھندے ہیں۔ تے دکان دے قریب پہنچݨ والے ہیں۔ سفر تاں ہے لیکن پیدل اساں ویندے پئے تے موٹر سائیکل تاں ساݙا انہاں کول۔ ساݙے موٹر سائیکل دی سیٹ بݨدی پئی ہے۔ ہاں۔ تے روڈ نال ٹریا تاں نہیں۔ پچھوں ساݙے ڈالا ہی ہارن مریندا آندا پئے، روڈ نوں اے کور کیتی ودن۔ اچھا استاد جی، دریے دے وچ آ کے تہاکوں کیا لڳدا پیا؟ بڑا مزہ آندا پیا ہے۔ بڑا ماحول ہے۔ اچھا۔ عوام لالا کوئی ادھر جا رہی ہے، کوئی ادھر جا رہی ہے، کوئی اٹا لے رہی ہے۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ ویور، اساں ودے تے ہیں پھردے ٹردے، بہرحال تہانوں ایݙوں ماحول ݙکھاؤں نا، تے ایݙوں سارا بازار ہی بازار ہے، ون ٹو آل۔ اس سائیڈ توں ساݙا ہے، اس سائیڈ توں ہی بازار ہے مکمل۔ اساں اے روڈ دے سینٹر دے وچ سدھا سامݨے پیدل، پچھوں اندازہ لا سڳدے ہو، اساں ٹردے ودے۔ کیندا چائی ویندا ہے؟ گݙی دا۔ اچھا، اچھا، میں آکھیا کہ تیݙا تاں نہیں چا ڳئے۔ نہیں، مادہ رکشے والا ہک ویندا پیا ہے، تے انجݨ لݙی ویندا۔ میں آکھیا کیندا چا ڳئے؟ آکھیا گݙی دا۔ میں آکھیا کہ تیݙا تاں نہیں چا کے گھن ڳئے؟ نہیں، نہیں، میݙا نہیں۔ اچھا۔ مطلب کہ ہور گݙی دا۔ ہاں، اوندے ݙیکھ ڈالے دے وچ۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ تیری نہیں جو ہے پٹھان کیمرہ۔ میں تے دل چلو فرنٹ کیمرہ ودا ہے۔ ہاں۔ ویور سادر لوگ ݙیہدن، نہیں مادہ یار، اُتے کیمرہ نہ کر۔ میں آکھیا جلے ساݙے چلدا ساݙے اُتے کیمرہ ودا ہے، وت کہیں نوں اعتراض دی کیا ضرورت ہے؟ اساں اپݨے آپ نوں ݙکھیندے ودے ہیں نا۔ میں آکھیا اے نہ ہو جو پٹھان ہوندے تھوڑے عقل والے پاسوں برم برم۔ اے نہ ہو سارا موبائل ہی بند سٹن تے ساری میک۔ نہیں، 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 ایݙے پٹھان ہی عقلوں فارغ کونی ہوندے استاد جی، جیڑھے سارے موبائل بند سٹے۔ کوریج ویندے نا۔ اچھا۔ آہدے نے ڈیمبو والی کھکھے وچ وٹا مریندے۔ اوئے ہوئے ہوئے۔ ڈیمبو ہے۔ ڈیمبو ہے۔ ہاں، لڑ ویندے۔ پیلے یا کالے؟ پیلے، کالے، نسلاں۔ اچھا۔ فرات والے پشتون ہن، او تاں ٻہوں اڳڑے ہن۔ تہاکوں ݙسانے بھئی، اے سامݨے جیڑھا اتھے جاز والا کھمبا لڳا کھڑے نے، ایندے سامݨے اس سائیڈ تے دکان ہے ساجد مستری دی۔ لیکن ساکوں تاں اڄاں فی الحال نظر نہیں آیا ساجد مستری۔ کہ ایہو تاں نہیں ہو؟ اس دکان والا ہے استاد جی؟ اے ہݨ پڑھ۔ پڑھاں۔ لکھیا پیا۔ نہیں، اے تاں کوئی ہور مستری ہے استاد جی۔ لیکن میں تاں پچھ گھنوں۔ چلو۔ ویور، او ݙو بندے جیڑھے ٹردے ویندے نا، او آہدن کہ بھئی ساݙی ویڈیو بݨاؤ۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اے ساݙے دریے دے کنگ بندے۔ ویور، ہݨ سانوں دریے روڈ دے اُتے بندے آہدن بھئی ساݙی ویڈیو بݨاؤ، لیکن اساں کہیں نوں نہیں انکار کرنا، اساں ہر کہیں دی جیڑھا آکھسی اساں انہاں دی ویڈیو بݨیسوں۔ استاد سامݨے ہس ہس کے پاڳل۔ مینوں آکھے، سانوں آہدن ساݙی ویڈیو چھکاؤ، چھکی ودن او۔ بس موقع وی مکھا کے تاں سانوں لائک تے سبسکرائب کوئی نہیں کریندا، تساں وی جاؤ مت فن کرے۔ استاد آہدے ہے کہ او ہتھیں چائی ودے ہن، گٹر کھلیندے نا، گٹر، بانس آئی تے نال کوئی ٻالٹی آئی، رسئی آئی، جیڑھا بٹے سٹ کے چھکے۔ ویڈیو بݨاؤ ساݙی۔ اچھا۔ ہاں، ساݙی بھائی، توں ساݙی ویڈیو بݨاؤ۔ بس میں آکھیا بݨا ݙے، استاد مقصود کوں آکھم بݨا ݙے۔ اچھا، ٹھیک ہے۔ میں، ہاں، ٹھیک ہے۔ ساݙے مستری او تے نہیں ہو سامݨے والا۔ ݙیکھ، کہیں توں پچھو تے۔ دکان کیڑھی ہے؟ یامے والا۔ یامے والا۔ یامے والا استاد کیڑھا ہے؟ ویور واقعی بھئی، اے کھمبا ہک کھڑوتا ہے تے اے سامݨے ݙو ٹرک نظر آندے پئے ہن مہران کار دے کول پرلی سائیڈ تے۔ اساں ٹن گھن ویسوں، دکان دے اتے ونڄ کے اتھے وزٹ کریندے ہیں، اتھے اپݨا مونوگرام گھندے ہیں تے بس ویوراں نال اپݨا نوں ݙکھیندے ہیں اساں یامے دے مونوگرام جیڑھے اساں گھنݨے ہن اپݨے۔ استاد جی، اگر 2 نمبر ملے تاں وت؟ 2 نمبر ملے تاں بھرا کونا گھنسوں، وا بکھر ویسائیں۔ بکھروں گھنسوں؟ بکھروں اوریجنل 1 نمبر مونوگرام۔ ویور، میݙا ہک دوست ملا ہے محمد نسیم خان۔ اچھا ویور، اساں سامݨے موٹر سائیکل یامے the photo وی نظر آندا پیا، اساں پہنچ ڳئے یاما مستری والے کول۔ جاں ہک یاما وی کھڑا ہے کوئی۔ تہانوں نویں یامے۔ اچھا ویور، اساں پہنچ ڳئے ہاں ہݨ یامے مستری والی دکان تے۔ تہاکوں اساں اے یامے ݙکھاؤں تاں 0 میٹر یامے کھڑوتے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا لک ہے ماشاءاللہ یامے دی، بہترین ماشاءاللہ۔ یامے تے استاد تیار کیتی پئی ہے ویور، جتنے مزے دے یامے استاد نہیں تیار کیتی پیا، میں تاں آہدا صحیح زبردست سوہݨا موٹر سائیکل ہے، اللہ تعالیٰ نصیب کرے۔ اچھا ویور، ہݨ اساں اتھے بھائی ساجد دی دکان ہے نا؟ بھائی ساجد دی دکان تے آئے ودے ہیں، یامے ݙٹھے سے۔ میݙا وی 2009 ماڈل ہے، لیکن اس توں زیادہ سوہݨے تاں ماشاءاللہ ساجد بھائی بݨائی پئن اپݨے۔ ترے چار موٹر سائیکل کھڑوتے ہن۔ VIP motor cycle تے آؤ۔ بڑا ہی نال اساں تہاݙی ملاقات کراؤں بھائی ساجد نال۔ السلام علیکم ساجد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اچھا، اے شوقیہ تیار کیتے ہیں؟ نہیں، کسٹمر جو ہے نا، اساں موٹر سائیکل تیار کریندے، سارے جی الحمدللہ یوٹیوب چینل بݨے، فیس بک تے پیج بݨے، ٹک ٹاک تے بݨے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہو ڳیا۔ ماشاءاللہ ساجد بھائی آہدن میں we work کریندا پیاں یوٹیوب تے، فیس بک تے، ٹک ٹاک تے۔ اللہ تعالیٰ چلو کامیابی ݙیوے سر، اساں ایہہ دعا کر سڳدے ہیں۔ باقی اساں تہاݙے کول آئے ہیں، ساݙے کول ہے 2009 ماڈل یاما، اس دے واسطے نا ساکوں ٹینکی دے سٹیکر چاہیدے، مونوگرام۔ سٹیکر ہے۔ جینوئن۔ سٹیکر ہک ہوندے مونوگرام۔ مونوگرام جیڑھا اوریجنل ہوندا ہے۔ نہیں، نہیں، یاما جیڑھا لکھا ہوندا ہے، یاما، یاما۔ یاما۔ ہاں، ہاں، چھوٹے جیہے۔ ہاں، مل ویسے، سلیکون والے۔ ہاں، سلیکون والے۔ ہاں، مل ویسے۔ اچھا، پہلے تاں ساکوں ویور استاد نوں سمجھیندے کوئی تھوڑا مشکلات تے چ آ ڳئے، کیونکہ ساکوں نہیں پتہ وی او کیا چیز ہے۔ او اچھا، سلیکون والے یاما جیڑھا لکھا ہوندا سٹیکر۔ سلیکون والے۔ ٹھیک ہو ڳیا۔ ݙیکھو ساں ݙکھاؤ ویور، اساں تھانوں ݙکھاؤں، ݙیکھو استاد ݙکھیندے پئن۔ استاد جی، اے پتری کتنے دی ہے؟ اے سامݨے جیڑھی پئی ہے۔ ویور، اے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی، سانوں ایہے چاہیدے ہن، کیونکہ ساݙے ٹینکی تے جیڑھے ہن نا، او ٻالاں چھل سٹے ہن۔ اوریجنل ہک نمبر ہن ویور۔ ساجد بھائی نوں آکھیا بھئی توں آپ ساکوں سٹیکر لا ݙیویں، ساݙے کول اگر ٹیڑھے میڑھے لڳ ڳئے تاں ساݙے یامے دا جیڑھا شو ہے نا، او لڳا ویسی۔ استاد آکھیا تساں سیٹ بݨوا کے واپس آؤ، میں تہانوں آپ لا ݙینداں تہاݙے یامے دے۔ باقی پچھے تہانوں نظر آندے پئے ہوسن ݙو موٹر سائیکل، ہک اے سامݨے وی اے کھڑوتا ہے تیار تھیندا۔ میکوں وی ہݨ شوق لڳ ڳیا بھائی ساجد دی دکان تے آ کے نا، اساں وی اتھاں وی یار انشاءاللہ اس ہفتے دے وچ وچ نا تیار کرویندے یا ݙے کے ویسوں۔ استاد جی، کتنے عرصے توں بعد مل ویندا موٹر سائیکل؟ 3 توں 4 مہینہ بعد ملسی۔ 3 توں 4 مہینہ بعد؟ ساݙے کول کم دا رش بہت زیادہ ہوندا۔ اچھا، استاد آہدے 3 توں 4 مہینہ بعد تہانوں موٹر سائیکل ملسی، لیکن تہانوں نا کوئی تاں آہدے نا بھئی ݙند تلے کوئی کش رکھو۔ اٹ نہیں، میں آکھساں ݙند تلے جبھ بھی نہ رکھو، اٹ بھی نہ رکھو، پورا پہاڑ رکھو۔ جیڑھا یامے دا شوقین ہے۔ ہاں، پہاڑ رکھو تاکہ تہانوں سکون ملے۔ استاد جی، اساں ویندے ہیں یاما گھنݨ نے اپݨا، وت تہاݙے کول تساں سانوں سٹیکر لا ݙیوے، ٹھیک ہے جی؟ شکریہ۔ ویور، تہاکوں مزے دی ڳالھ ݙساواں بھئی میݙا تے دل نہیں کریندا پیا ٻاہر نکلݨ واسطے یامے ݙیکھ کے، حالانکہ میݙا 125 وی ہے، استاد توں پچھو، استاد تے توں برا نہیں ویندا۔ بہرحال ماشاءاللہ وی آئی پی چھور کم کریندا ہے۔ تے مزیدار وی آئی پی، پراݨے یامے ہوون نا ٻڈھڑے، انہاں کوں انجے جوان کر کھڑ لیندا ہے۔ جیویں اساں کھڑوتے ہیں۔ جیویں اساں کھڑے ہیں۔ اچھا۔ تے جی فارچونر۔ ویور، استاد آکھیا بھئی مینوں تساں کباڑ توں کوئی یاما آ کے ݙیو نا، انجݨ نال لازمی ہووے، اے نہ ہووے جو انجݨ ہووے ہی نہیں تے تساں خالی فریم گھن آؤ۔ بھئی کباڑ توں موٹر سائیکل ہی چا گھن آ نا، تے ہک دفعہ میں تیار کریساں تے تھانوں آپ نوں سیاپ نہ تھیسی کہ بھئی تساں اے کباڑ والا ݙے ڳیا ہے تے زیرو گھنݨ آئے کھڑے ہو۔ اتنا ٻہوں۔ یامے چنڳے بھلے مر بھر ڳئن تے اس استاد دریے خان والے وت یاماں نوں نویں زندگی ݙے ݙتی۔ ماشاءاللہ یار، اللہ استاد دی زندگی سلامت رکھے۔ لیکن استاد تکڑا ہے، کم دا اوکوں تجربہ ہے، جیڑھا یامے ہن نا خوبصورت۔ کیا بات ہے یاما دی۔ اوکے، سیاݨے آہدے ہن بھئی، جیں نال دشمنی ہووے تاں اس نوں یاما خرید ݙیو۔ اے بابا، اے دشمنی نہیں، اے سڄݨی پلیندا ہے۔ وی آئی پی یامے جیڑھے ٻڈھڑے نہیں ودے ساݙے۔ ہاں۔ انہاں ہݨی ݙو ٻڈھڑے آئے بیٹھے ہن، انہاں آکھیا اساں یاما ݙے ڳئے، تساں ساݙا یاما تیار کیتا، ݙو ماڈل تے اکو زیرو بݨا کھڑا ہے، جیڑھا تہانوں پہلے پہلے وزٹ تے ݙکھایا سے۔ 2002 ماڈل ہے ویور، 2002 ماڈل۔ تے اساں اوکوں پنج بݨائی کھڑے ہاسے، استاد آکھے پنج نہیں، ݙو ماڈل ہے۔ لیکن کیا بات ہے جے اللہ تعالیٰ جے تیار کرائے انہاں دے نصیب کرے، اللہ بری نظر توں بچاوے۔ بہرحال مستری دی کیا ہی بات ہے، پیار، اخلاق، اودی اچھائی، اچھا انسان ہے۔ اساں ڳئے بنا پرمیشن توں اساں اپݨا کیمرہ چلائی ودے ہاسے، لیکن اس بندے ساکوں پیار ݙتا ہے، اخلاق ݙتا ہے۔ اس آکھیا تساں اپݨے موٹر سائیکل دی سیٹ بݨواؤ، تساں اتھوں مونوگرام گھن کے نہ ونڄو، تساں میݙے کول گھنو، میں تہانوں آپ لا کے ݙیساں۔ تہاݙے کول ٹیڑھے میڑھے لڳ ڳئے تے تساں وت ادھر تے پیسہ ضائع کرݨ والی ڳل ہے۔ ہاں، ہݨ اساں ویندے پئے ہیں واپس یامے دے کول، یاما چیندے ہیں، استاد کول آندے ہیں، اس سٹیکر لویندے ہیں، یاما اس نوں چیک کرویندے ہیں۔ استاد آکھیا، میں تساں اپݨا یاما چیک کراؤ، میں چیک کراں اس نوں کہ بھئی ݙیکھاں او تہاݙا کتنا خرچہ منگدا ہے۔ جی اگر اکا تھکڑ یاما ہویا تو وت کم از کم لکھ روپیہ جے ݙے کے میکوں لڳے ونڄے۔ جو اگر کوئی صحیح ہویا تو وت 40 توں 50 ہزار تہاکوں یاما زیرو مل ویسی۔ لیکن اے جیڑھا استاد ہے نا، یامے دی تاں کمپنی دا ناں نشان ہی نہ رہیا نا۔ استاد اس نوں اپݨی کمپنی یامے نوں صحیح بحال کیتی کھڑا ہے۔ ہاں، صحیح بحال کیتا۔ حالانکہ یامے دیاں ایجنسیاں بند ہو ڳئے ہیں، سامان ہی بند آوݨے تھی ڳئے ہیں۔ تے اوہدے باوجود ہی ڳئے، انج لڳدا ہے کراچی ڳئے کھڑے ہیں جتھے یامے تیار تھیندے ہیں۔ ماشاءاللہ۔ کمپنی دے وچ؟ کمپنی دے وچ۔ بڑا مزہ آیا ہے۔ تے اساں اپݨے یامے کول ویندے ہیں، لیکن اس دی سیٹ پوشنگ صحیح ہے، اس دی سیٹ لا کے تے وت ولا ویندے ہیں، وت تے تیرا۔ میکوں تاں استاد جی یاما ݙیکھ کے بہرحال ہک سکون ملا ہے۔ میں ہک ویور تہاکوں ݙساواں، میں زندگی میں تاں اپݨے ابے دی یاد آ ڳئی جو میݙا پیو تاں یامے نال عشق تھیا ہویا ہے، عشق۔ 2007 ماڈل رکھی ودا ہے۔ تے او آہدا ہے، میں اس ٹائم کم از کم 13 سالاں دا ہم، جیلے اس میں گھن کے ݙتا ہے موٹر سائیکل، 2009 دے وچ میں گھن کے ݙتا ہے اس 50 ہزار روپے دا موٹر سائیکل، اے یاما 2007 ماڈل۔ تے ماشاءاللہ ݙیکھ اساں ہݨ 30 سال دے تھی ڳئے ہیں، تے یاما ساݙا ماشاءاللہ اونجے دا اونجے ودا ہے۔ جوان ودا ہے۔ جوان ودا ہے۔ تے ساݙے پیو دا تاں دل، گردے، ہر شے آہدا میݙی یاما ہے بس۔ ہور کوئی شے نہیں۔ میں تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساواں بھئی، ادے بابے نال میری ملاقات ہوئی ہے، تے نعیم دا بابا آہدا ہے کہ بھئی میں اپݨے ٻچیاں نوں اے آکھیا بھئی اگر اللہ نہ کرے میں فوت تھی ویندا نا، نعیم ہݨ ہسدا پئے، فوت ہی تھی ویندا تے میری قبر دے نال یامے نوں دفنائے۔ ہاں، او فاتحہ پڑھا کے تے میں آپ چک لیساں۔ میں چڑھساں، میں اپݨے پتر علی نوں چڑھائیساں۔ ہاں۔ اور میرے بھرا ہیں ڈاکہ ڈالنے والے، وہ کہتے ہیں کہ بھائی اساں یاما لیساں، میں آکھیا نہیں، جیلے گھدا میرے کݨا تاں میں ہی چلائیساں۔ تے اللہ خیر کرے، جاں تاں صحت تندرست ݙیوے ساݙے بچے نوں۔ اللہ اس نوں سلامت رکھے۔ تے اللہ پاک اس نوں سکھ صحت ݙیوے۔ ماشاءاللہ ہر کہیں دے پیو ماں ہن، لیکن ساݙا پیو ماں ہی بہت مٹھا ہے۔ اللہ پاک انہاں دی زندگی کرے۔ آمین۔ اللہ پاک انہاں نوں کہیں موڑ تے کسے دا محتاج ہی نہ کرے۔ محتاج ہی نہ کرے۔ اللہ پاک انہاں نوں سکھ تے تندرستی ݙیوے۔ اللہ پاک انہاں نوں لمبی زندگی ݙیوے۔ خوش نہال راہون۔ ماہ رمضان دا مہینہ ہے، اڄ 12واں روزہ ہے تے 3:30، 4 the time ہے، ثانی روزہ ہے ݙوہیں بھراواں۔ ہاں، ویور۔ کہ ساریاں دے ماء پیو سلامت۔ سلامت رہن۔ جیڑھے اس جہان توں ٹر ڳئے نے ماء پیو، انہاں نوں اللہ جنت الفردوس وچ جگہ ݙے۔ اچھا ویور، میں ہک تہاکوں عرض کریندا، پہلے وی ہک میں ویڈیو بݨائی ہئی کہ تساں دعا کرو اللہ تعالیٰ میکوں کامیاب کرے یوٹیوب تے۔ میں پہلے وی ایہا ریکویسٹ کیتی ہے اپݨے ویوراں نوں کہ میݙی یوٹیوب دی کمائی انشاءاللہ جݙاں وی شروع تھی ڳئی تاں پہلی کمائی چوں میں اپݨے والدہ تے والد کوں عمرہ کراوݨا ہے۔ باقی میں اپݨی زندگی کوئی کم وی کرݨا ہے، او بعد وچ کرݨا ہے، بھاویں نہ ہی تھیوے، میکوں ارمان کائنی، لیکن میں اپݨی والدہ تے والد کوں عمرہ لازمی کرواوݨا ہے۔ تساں دعا کرو، میݙی سپورٹ کرو تے انشاءاللہ، انشاءاللہ۔ ساکوں لازمی، ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرݨا ہے۔ اچھا ویور، پہنچ ڳئے اساں اپݨے یامے کولوں۔ استاد نعیم پھٹے تے ٻیٹھے ہیں، سکون کرو استاد جی، تہاکوں لڳدا روزہ لڳ ڳیا چنڳا بھلا۔ یاما ݙیکھ کے تاں ہور لڳ ڳئی ہے۔ ہاں، استاد چھکݨ تے لڳا پیا ہے۔ اے سیٹ میݙی یامے دی سیٹ کوں نا۔ چھکو، چھکو استاد جی، ذرا جلدی چھکو۔